والجمع حفظا قائد مناصرا دلیل وعلا حتی تسکنه ارزقتون وتمتعه فیها طویلا یا مدبر الامور یہ باعث من فی القبور مجری البحور ملجن الحدید لداود علیہ السلام قلوب الحاضرین ونجہنی فی طلبتی بحق محمد و آل محمد اللہم بحق یبوخ لجونا یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بالظہور الحجت جتنے بیٹھے ہو سرکار قائم دی ذات بلندتر صلوات نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری ہر بندہ اپنی اپنی ماں دی صداقت دی گواہی دیوے تو اچھا بولے حیدری مشک لمب کشا علی مل کے آل محمد ذات صلوات بانیاں نے مجلس دے جتنے مرحومین اس جہان فانی تو ٹر گئے انہاں دی بلندی درجات واسطے صلوات مومنین دے حفظ و امان واسطے صلوات مجلس پاک دی قبولیت واسطے سارے بندے صلوات شہنشاہ معظم حجت دوران وارث خون حسین یوسف زہرا بقیت اللہ العظم تھکت تسیں یقیناً گئے ہو تہاڈی توجہ بکھری نہ ہوئے جملہ تہاڈی اگر کرداں حقیقی آیت اللہ حقیقی حجت اللہ حقیقی لسان اللہ حقیقی قدرت اللہ پاک بی بی دے پاک بچڑے دی آمد و سلامتی واسطے واجب نہیں اوجب سمجھ کے صلوات اللہم صلی علی اعوذ باللہ من الشیطان اللیم رجیم بسم اللہ الرحمن صلوات یار صلوات سارے پڑھو کھاؤں کیوں نہیں پڑھو صلوات استغفر اللہ الذی لا الہ الا هو هو الحي القيوم الرحمن الرحيم بديع السماوات والارض من جميع جرمي وظلمي واسرافي صلوات سبحان
بغار بالعزت عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين صلوات سارے تجھے آواز ناز مہربانی السلام والسلام على اشرف الانبیاء والمرسلین محمد عربی دی ذات بلند تر صلوات الذی ارسلناک رحمة للعالمين یار مکی نہیں مجلس سلوات سارے پڑھو چا مہربانی فرماؤ یوم الخندق بسم اللہ افضل من بعد الثقلین اور یا حیدری بھائی ہر بندے نال تے گل ہوندی نہیں نا ہر بندے دا ہر ذکر پسندیدہ ہوندا بھی نہیں ٹھیک ہے میں تے گدا گرا ذاکر شاکر کوئی نہیں میرا دل کیتا ہے جو میں تونوں ایک قصیدہ سناوا میرے بعد مالکاں دے بہت اچھے مداحن ایک تے میرا ویر ہے میری نسل ہے خون ہے تے دوجے دوئیں امتی ہیں تے سوزی خان ذاکر ہے ترائل ایک میرا عزیز بیٹھے وہ قصیدے تو سوزیاں نہ سنوے سن تو میں پڑھنے کلیا پیر احمد شاہ جی تو پڑھنا ہوئے جڑا نبی نے اپنے سونے ویر علی دی شان اچ پڑھا جی اجازت ہوئے تو میں پڑھتا چھڑ دیو جی مجھے موبائل مہربانی کرے ہے اجازت جی پڑھیے اللہ جی کا مطلب کون علی بابا جی اللہ جی میرا ویر ہے مخدوم نقی شاہ صاحب وہ آدھے بابا ایک باری وت آ کاظم تو پوچھو چاہ ساجد تو پوچھو جڑی جات میں خرچ رکھے تھوڑا جہا نہیں ٹھیک ہے جی لیکن میں پڑھنا جی تھوڑی فرمائی کیونکہ تھی میرے کربلا دے سنگتی ہو ٹھیک ہے جی اجازت ہے جی بھائی جن جلدی آئے بزرگو جلدی آئے سارے سارے سلوات پڑھو اچھے آواز نال لٹ پائے گئی یار لٹ نہ پاؤ مہربانی کرو سلوات پڑھو تو یہ جلدی آ جان شاہ
बंदे ध्यान हो गया बंदे हल तो मैं आना भाई कसीदा बड़ा नहीं जिन्ना मैं पढ़ लिया जी आओ जी जल्दी आ गया मैं पढ़ता जी तवज्जो है जी मैं जितन तक कामरान नहीं आना उतन तक कसीदा मैं नहीं पढ़ना यह भी कसीदे का शाहकार है अल्लाह बादशाह इनकी नस्ल आबाद करे मालिक इनके रिज़्क़ इज़्ज़त में इज़ाफ़ा करे मालिक इनकी ज़बान में तासीर बख्श आओ जी मैं जी कामरान जी कसीदा शुरू किया जे तो तुम भी कसीदे पढ़ते हो तो सोजियाँ ना पढ़ते हो तुम वैसे कल ही कसरत ना पढ़ते हो तो मैं भी कल ही पढ़ना चाहना गल ए वे बंदे जेड़े कन रखते ना उन्होंने पता है जो मैं जेड़ा खर्च छड़े जो मैं खर्च भुला वत हुसैन दबूते आन दा फायदा क्या है इजाजत जी पढ़िए सीधा अल्लज़ी المسجد والمنبر ساق الحوض والكوثر انج گل نا ہن پھیڈر ویا شبیر و شبر زوج فاطمہ سیدت النساء مدام صفویر انصاف تے کر آیا میں صدقے मैं क्या कहे मैडम मुनसफ वीर साउंड वाले यार आवाज़ ज़्यादा बता ना मेहरबानी कर मैं कामरान जी इजाजत हो दसा कि वेले की गल शुरू की कह आखे क्यों आखे हजार दर्जे मालकों तो बेहतर मेरे तो बेहतर शाम दा बाजार हाय गोली शाम पीर अहमद शाह जी अजादार हो मैं बिस्मिल्ला बाजार इस शाम दा बाजार सर चव्या जी जड़ी चिट्टियां दाड़ियां कायनात दे मालिक दियां दियां सफर होंदा पे दौरान सफर मर जावां मैं किवें पढ़ां जे लुकावां ते मालिक दा जिहड़ा रत बैठा रहिंदा उस बादशाह दा मुजरम बणदा नहीं लुका सकदा इक जात ते इतने पत्थर वसैन अली दीदी ने 15 कदम बहक सफर शुरू कीता समझ नहीं आई मैं की आखे बिस्मिल्लाह दौरान सफर मेरी सहन जिठा ते सांग ते भिरा दी अख बंद नजर आई सफर ही करें दे पैन ते सांग दरवे क्या दे खड़े न मैडम सफीर इंसाफ ते कर तेडी तंग नाई कतल दी जाए बीबी आदि ये तोड़े कुसदारे आए पर लग दी रही है दरिया दी सरद जेड़ा नीत के आए तोड़े कुसदारे पर लगती रही दरिया दी सरद नस्ल आबाद होगी तोड़े कुसदारे हैं पर लगती रही दरिया दी सरद हाथ पर दिख रहा बीबिया दी मैं कुस गई सारिया पुत्र गवाए आवाज आई है मैं परदादार हां जानवीर अगो शाम बिस्मिल्लाह करा मैं बिस्मिल्लाह करा तेरी नस्ल आबाद हो एडा सोहना माहौल एडी रूहानियत बिस्मिल्लाह करा मत पढ़ा भाई सारे जाकर सारे बानी जाकर बानी ने समझ लो
منصفیر انصاف تے کر وا تڑی تنگ نائی قتل دی جائے آواز آئیے توڑے کسدارے میں کتھے پڑھا پر لگدی رہی دریا دی سرد بیویا دی میں کس گئی ساڑیاں وہ گلیاں بجوا تڑایا بد پتر آواز آئی میں پردادار ہاں چن ویرن اگوں شام دا اوکھا دی علی دی تیرا پرسا قبول کرے اوکھیے شام شام اوکھیے ویکھ میرے والے پاسے زندگی ہوئی ٹائم نہیں نا بس بسم اللہ شام میں آکھے اوکھیے اج بھی کوئی عزت دار بندہ دیاں بہنوں نوں نال لے کے اس بازار چ گزر نہیں سکدا جس بازار چ علی دی دھی دے 72 گھنٹے لگے نا اے میں صدقے جاواں جے شارٹ آندے ہو شارٹ پڑھ داں تھوڑا مسائب لمبا آکھو لمبا پڑھو جتنا آکھو اتنا بک بسم اللہ میں بسم اللہ کراں تو میں گزارش کر رہا شاعر ہو شام بابا جی اوکھی نگری ہے میں ایک لفظ آکھنا تو تہاڈے تو دعا لینا شام کامران جی او ملک ہے جے تن بستر تے یاد آیا تو دعا میرے حق وچ کریں شام او ملک ہے جیڑا چٹے ڈیں وی شام ہے اوئے میرا اللہ اوئے میرا اللہ تیری نسل آباد ہوئے میں صدقے جاواں شام دے باہروں ہوئے ہوئے جہاں دی قبر ہے نا ہونا یہ چاہیے ہے یا علی حسین دی مجلس کو ابتدا ہوئے یا ڈکھے پاسے علی حسین دی مجلس کو ابتدا ہوئے یہ بادشاہ دا فرمان دے مالکہ نے حکم دیتا ہے تو میں سمجھنا میرے تو پہلے ہزار درجے بہتر پڑھن والے تو میں جانا جو مجلس کی ابتدا اتھوں کراں جتھے ہون علی دی دھی ستی پئی ہے نا میں لفظ آکھنا ہے تو سب پننا ہے جتھے ہون ستی پئی ہے بھائی جان ویکھے میرے والے پاسے وہ شہر بھرا دے قاتلاں دا صدقے بھائی صدقے اللہ تیری نسل آباد کرے میں 15 to 20 منٹ دی ڈیوٹی کرنی سونا ہر بندے دا اکھاں دا وضو ہو گیا آؤ جی آؤ بسم اللہ آؤ میرے محترمن بزرگن سیدن میرا حق بنتا ہے میں انہاں دے احترام وچ رکاں جو اساں اس بوہے دے نوکر آئے جتھے سلیمان تے ابو ذر دا فرق ہے آؤ بابا جی اجازت ہے جی بسم اللہ کیوں دی جات ہے جیسا احترام نہیں کرنا تو لوگوں نے پتہ کیا لگنا ہے جو غلام بادشاہ شادی والا لکون ہیں ہاں یہ ساڑے فخر ہیں تو ویسے بھی سادات دا سادات احترام بھی ہے جی میں امتی دا سادات تے ٹھیک ہے اویں سید دا بھی سید تے احترام ہے بندے جو سمجھ دے نہیں پائے اس گل نہیں بندے نے سمجھ دے پائے جتھے ستی پئی ہے او شہر برا دے ہوں کل مہربانی کرو وہ شہر برا دے قاتلاں یہ جاگیر کسی پرائے دی نہیں وسدے زمانے کداں تو وسدے ہے نا جڑا وسدے ہے جگ تو وکھرے جڑا اجڑے نو قبراں نہ قبراں نہیں بنیاں تسی میرے والے پاسے ہون ویکھے اللہ واسطے حسین دا نام جے حسین دی بہن دا واسطہ جے میرے والے پاسے ویکھو میں سدے وسدے زمانے علی دے دروازے تے دستک ہوئی جے دستک دیتی ہے بابا جی وہ عام نہیں علی بازو نپ کے ویڑے چ لے گئے سر تو لے کے پیروں تک ویکھ کے حقل مار کے دن ویروں تہاڈا لباس دسدا ہے جو کسے سفر تے ویندے پئے ہو جعفر تیار ویکھ کے دن ہاں یا علی میں تہاڈا سلام کرن آیا
نالے دسنا آیا جو میں ویندا پیا شام کی پڑھا میں کی پڑھا میں اللہ واسطے بہ جاؤ بسم اللہ کرا میں ویندا پیا شام شام دی کس شے دی لوڑ ہے تے مینوں دساؤ ہن ویکھ میرے الفاظ شے دا نام آئے بابا جی علی دی چیخ نکلی جعفر تے یار ہاتھ بن کے دین مالک میں شے پوچھیے تساں روندے ہو کائنات دے مشکل کشا دی ڈاہ نکل گئی تے رو کے دین شے اون تو پوچھ جائیں شام ونجنا ہے کیا بات ہے کیا بات ہے اللہ تیری نسل آباد کرے شے اون تو پوچھ جائیں شام ونجنا ہے آواز نبی تو پوچھاں حسنین تو پوچھاں وے کیا دین نہیں او جڑی ماں دی کانڈ دے اولے تیڑی ہون والی نو تے مڑی پردہ دار دی جعفر تیار ٹردے ٹردے دی دے سامنے آئے باغیرت تے عزت دار تے با ضمیر بندے واسطے بابا جی لفظ آکھنا چاہنا دی دے سامنے آ کیا دن میں تین جئی عزت دار دی دے سامنے کدی شام جیسی ناپاک جا دا نا ہی نہ چاہاں لیکن تیرے بابے دا حکم اے ویندا پیا شام شام دی کسے شے دی لوڑ ہے تے مینوں دسا پہلی واری بھائی کمران پہلی واری میری سہن بولن تے انج حد بن کے دن چچا جو حکم دتا نے نا وت من شام دیاں دو شیں چاہی دیاں پہلے تے شام دے 9 میل باروں 60,000 دینار دی زمین خرید کے تسا میرے نا کرنی پہلے میرے نا جاگیر کرنی تے دوجا جڑا بندہ ہن تک نہیں رنا دوجا چاچا شام چوں نا کوئی ہو جی کنیز لے کے آویں جیڑی شام دیاں گلیاں تے موڑاں نو جان دی ہوئے جیڑی جان دی ہوئے بھیڑ زیادہ کتھے ہون دی ہے پر ددار کتھوں گزر موکی میری بات دیباچہ ختم تے گل شروع جعفر تیار شام آئے غلام نو حکم دیتا جو جہیں معظمہ تے آلیہ میں نو حکم دیتا ہے وہ اللہ دی مشیت جان دیئے آئے آئے ون جاگیر ہو سی ذمہ دار جتنی قیمت منگے میں اتنی دے سان غلام گیا ٹائم نہیں میرے کول غلام گیا تو واپس آئے قدمہ تے ہاتھ لا گیا تے مالک جاگیر ہے گھٹ قیمت دی ذمہ دار زیادہ منگ دے میرے بادشاہ وے کہہ دین کتنے دی ہے کتنی منگ دے وے کہہ دین وہ منگ دے کتنے دی تے کتنی منگ دے غلام دے جاگیر ہے 30,000 دی لیکن مہربانی کرے اس جاگیر دا سودا بازار اچ نہیں کرنا اوہ میرا اللہ اس جاگیر دا سودا بجدا ہویا زمیندار میرے مالک دے قدمات ڈٹھا ہاتھ بن گیا دے من گیا جو عرب دا عرب پتی بادشاہ آواز جو من نہیں تو وط لکھ بے نامہ حالا جی ویکھے میرے بے نامہ سب تو پہلے ہوندے رقبہ رقبے دے بعد ہوندی قیمت انجے گل ہے بابا جی قیمت دے بعد بابا جی ہوندے مالک دا نام اس رقبہ لکھے قیمت لکھی جڑا ہے نا مالک دا نام ہاتھ بن گیا دے ہن دسو یہ اپنے نام کرانی یا کہیں پتر براہ بتریے دے یا فر تیار ترائے واری اٹھے تو والا بیٹھے رو کیا دیں جتھے مالک دا نا ہے نا ہو جا خالی چھوڑ میری غیرت گوارا نہیں کر دی جو مالکا دا نا کوئی لکھے یا لکھیا ہویا ویکھے کیا بات ہے جیڑی جاگیر علی دی دین چاچے تو مانگ کے لئی آئی نا اس جاگیر چا اپنی زندگی چ دو واری آئی ہے تشیو ہے آن جائیے جڈا پہلی واری آئی ترائے واری سورج چڑھ دے ڈٹھس لان دے ڈٹھس جڈن دوجی واری آئی سنگت تھوڑی اے امتحان ہے تیرا سنگت ایک 8 سال دا بڈڑا توں جو نیت کے آئے گھروں جو ٹر کے آئے بت قضا نہ کر ایک 8 سال دا بڈڑا بابا جی ایک 28 سال دا بڈڑا بھی نکی شاہ جی ایک غریبی دا پردہ میری آلیہ سین دے بشارت دو پردے ایک امیری دا پردہ ایک غریبی دا پردہ امیری دے پردے دا نام ہے حضرت عباس تے غربت دی چادر دا نام ہے جناب فضا اتھوں تک ہر کسے پڑھے ہیں میں ہی پڑھدا میں سب تو چھوٹا مالکاں دا مداں میری سین حقل مار کے دی اماں سامنے باغے اندے چک درخت ہا جن نام ڈویر دی سانگ کھڑائیا نے وہیں دیکھ درخت موجود ہے فضا گئے تے واپس آئے قدمہ دے ادلا کیا دے نالیا آؤ نا بھرا دا زندہ معجزہ ویکھو
ਆਖਾਂ ਜੀ ਲਫ਼ਜ਼ ਤੁਹਾਡੇ ਮਿਜ਼ਾਜ ਦਾ, ਆਖਣ ਵਾਲੀ ਮਾਂ ਹੈ ਜਿਹੜੀ ਬੈਠੀ ਹੋਈ ਉਹ ਧੀ ਹੈ, ਮਾਂ ਦੀ ਕੈਫੀਅਤ ਕਿਆ ਹੈ? ਚਿੱਟੇ ਵਾਲ ਆਦੀ ਪਈ ਹੈ, ਭਰਾ ਦਾ ਜ਼ਿੰਦਾ ਮੌਜਜ਼ਾ ਵੇਖ, ਧੀ ਪਈ ਇਹਨੂੰ ਧੀ ਪਈ ਆਦੀ ਅੰਮਾ ਵਤ ਮੈਂ ਸਹਾਰਾ ਡੇ, ਫਿਜ਼ਾ ਸਹਾਰਾ ਦਿੱਤਾ, ਆਲੀਆ ਉੱਠੇ ਬਾਬਾ ਜੀ ਬਾਗ 'ਚ ਆਏ, ਕਿਆ ਡਿੱਠਾ ਦਰਖਤ ਮੌਜੂਦ ਹੈ, ਥੱਕਿਆ ਤਾਂ ਇੱਥੇ ਵੀ ਮੈਂ ਛੋੜ ਸਕਦਾ, ਮੇਰੀ ਜ਼ਾਕਰੀ 'ਚ ਫਰਕ ਕੋਈ ਨਾ ਸੀ, ਮੈਂ ਸਦਕੇ ਕਿਆ ਡਿੱਠਾ ਦਰਖਤ ਮੌਜੂਦ ਹੈ, ਹੇ ਖੁਸ਼ਕ ਬਾਬਾ ਜੀ ਖੂਨ ਟਿੱਪੇ ਮਾਰ ਕੇ ਡਾਂਦਾ ਹੈ, ਇਹ ਗੱਲ ਸੁਣੇ ਤਾਂ ਮੈਂ ਵਹਿਣ ਸ਼ੁਰੂ ਕਰਦਾ, ਖੂਨ ਟਿੱਪੇ ਮਾਰ ਕੇ ਡਾਂਦਾ ਹੈ, ਕੁਛ ਸਫੈਦ ਰੰਗ ਦੇ ਪੱਖੀ ਜਿਹੜੇ ਪਰ ਮਸ ਕਰਦੇ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਡਾਂਦੇ ਅਤੇ ਮਰਵੈਂਦੇ, ਅੰਜ ਕਰਕੇ ਮੇਰੀ ਸਹਿਣ ਨੇ ਦਰਖਤ ਨੂੰ ਹਾਂਦ ਨਾ ਲਾਏ, ਅਤੇ ਕਰਬਲਾ ਦੇ ਵੇਖਿਆ ਦਿਨ ਹੁਸੈਨ ਪੱਖੀ ਮਰਦੇ ਪਏ ਨੇ, ਅਜਾ ਬਹਿਣ ਜਿੰਦਾ ਹੀ ਮੈਂ ਕਰਬਲਾ ਗਾਮੇ ਸ਼ਾਹ ਦੇ ਮੈਂਬਰ ਅਤੇ ਸਾਦਾਤ ਦੀ ਜ਼ਾਕਰਾਂ ਦੀ ਮੌਜੂਦਗੀ 'ਚ ਪੈਦਾ, ਜਿਹੜਾ ਲਫ਼ਜ਼ ਮੈਂ ਆਖਦਾ ਪਿਆ ਜ਼ਾਕਰੀ ਸਿਨਫ 'ਚ ਏਡਾ ਏਡਾ ਇੰਜ ਲਫ਼ਜ਼ ਕਿਸੇ ਨੇ ਹੁਣ ਤੱਕ ਆਖਿਆ ਜਿਹੜਾ ਮੈਂ ਹੁਣ ਆਖਣ ਲੱਗਾ, ਜਿਹੜਾ ਤੀਜੀ ਵਾਰੀ ਆਖਾ ਸੁਣਾ, ਜੋ ਮੈਂ ਥੱਕੀ ਹੋਈ ਹਾਂ ਅਤੇ ਪਰਿੰਦੇ ਮਰਦੇ ਪਏ, ਮੈਂ ਸਦਕੇ ਪਰਿੰਦੇ ਮਰਦੇ ਪੈਣ ਅਤੇ ਮੈਂ ਥੱਕੀ ਹੋਈ ਹਾਂ ਅਤੇ ਸ਼ਾਮ ਆ ਗਈ ਅਤੇ ਮੈਂ ਜ਼ਿੰਦਾ, ਜਿੱਦਾਂ ਤ੍ਰੈ ਵਾਰੀ ਆਖਾ ਸੁਣਾ, ਚੌਥੇ ਦਰਖਤ ਦੀ ਓਟ ਨਾਲ ਬੈਠਾ ਹੈ ਬਾਗ ਦਾ ਮਾਲੀ, ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਨੀਤ ਕੇ ਆਏ, ਜਿਹੜਾ ਮਾਲੀ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗਾ ਜੋ ਮੁੱਦਤ ਦੇ ਬਾਅਦ ਬਾਗ ਦੀ ਮਾਲਕਾ ਆਪਣੇ ਬਾਗ 'ਚ ਆਈਏ, ਮਾਲੀ ਨੇ ਨਾ ਕਮਰਾਨ ਜੀ ਮਾਲੀ ਨੇ 4 ਸਾਲ ਦੀ ਆਮਦਨ ਇਕੱਠੀ ਕਰਕੇ ਗੱਡੜੀ ਵਧੀਏ, ਗੱਡੜੀ ਚਾਹ ਕੇ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦੇ ਸਿਰ ਤੇ ਰੱਖੀਏ, ਅਲਾਰ ਵਾਲਿਓ ਗੱਡੜੀ ਐਡੀ ਭਾਰੀ ਆਈ, ਉਹ ਥੱਕੀ ਹੋਈ ਆਈ, ਚਾਹ ਨਾ ਸਕੀ ਤੇ ਜਾਣ ਪਈ, ਅਦਬ ਸੁਣਿਆ ਕਰ, ਅਦਬ ਸੁਣਿਆ ਕਰ, ਸਜਾਦ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਦੇ ਸਜਾਦ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਫਿਜ਼ਾ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਦੇ ਸਜਾਦ, ਭਾਜਾ ਅੱਜ ਅਸਲ ਯਤੀਮੀ ਆ ਗਈ, ਲਓ ਜੀ ਡੀਗਰ ਤੱਕ ਰੋਂਦੇ ਰਹੇ, ਡੀਗਰ ਦੇ ਬਾਅਦ ਜ਼ਿਆਨੇ ਸੋਚ ਕੇ ਆਦਨ, ਜਿੱਥੇ ਬੁਰਕੇ ਲੁੱਟਣ ਰਵਾ ਹੋਵਣ ਉੱਥੇ ਕਫਨ ਨਹੀਂ ਮੰਗੀਦੇ, ਮੈਂ ਆਪ ਇੰਤਜ਼ਾਮ, ਨੂਰੀ ਕਨਾਤ ਲੱਗ ਗਈ, ਕਨਾਤ ਦੇ ਅੰਦਰ ਜੰਤੀ ਤਖਤਾ, ਉੱਤੇ ਆਲੀਆ, ਅੰਦਰ ਫਿਜ਼ਾ, ਮਦਦ ਵਾਸਤੇ ਆਸੀਆ ਮਰੀਅਮ ਅਤੇ ਹਵਾ, ਕਬਰ ਚੁਮਾ ਮੈਂ ਅਲਾਮਾ ਵਜ਼ੀਰ ਹੈਦਰ ਦੀ, ਉਹ ਰੋ ਕੇ ਫਰਮੈਂਦੇ ਹਨ ਗੁਰਬਤ ਦੀ ਹੱਦ ਏ, ਡੀਗਰ ਸ਼ੁਰੂ ਹੋਏ ਗੁਸਲ ਅੱਧ ਰਾਤ ਡਲ ਗਈ, ਹੁਣ ਦੱਸ ਤੇ ਮੈਂ ਵਹਿਣ ਕਰਾਂ ਅਤੇ ਭਾਈਆਂ ਨੂੰ ਮੈਂਬਰ ਦੱਸਾਂ, ਗੁਸਲ ਦੇ ਬਾਅਦ ਕਿਹੜੀ ਸ਼ੈ ਦੀ ਲੋੜ ਏ, ਬੋਲੋ ਯਾਰ ਧੀਆਂ ਵਾਲੇ ਬਹਿਣਾ ਵਾਲੇ ਬੈਠੇ ਹੋ, ਕਫਨ ਧੀ ਅਮੀਰ ਦੀ ਹੋਵੇ ਅਤੇ ਭਾਵੇਂ ਗਰੀਬ ਦੀ, ਬਾਬਾ ਜੀ ਜੀ ਇੰਜ ਧੀ ਅਮੀਰ ਦੀ ਹੋਵੇ ਅਤੇ ਭਾਵੇਂ ਗਰੀਬ ਦੀ, ਪੇਕਿਆਂ ਅਤੇ ਇਮਰਾਨ ਜੀ ਦੋ ਆਸ ਹੀ ਉਮੀਦਾਂ ਆਉਂਦੀਆਂ, ਜਿਉਂਦਿਆਂ ਈਦ ਦੀ ਆਸ ਅਤੇ ਮੋਇਆ ਕਫਨ ਦੀ ਆਸ, ਕਿਸਮਤ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੀ, ਜਿੱਦਾਂ ਈਦ ਦੀ ਵਾਰੀ ਆਈ ਅਤੇ ਯਤੀਮ ਹੋਈਆਂ, ਅੱਜ ਚੇਲਾ ਵੀ ਬਣਦਾ ਪਈ ਨਾ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ, ਜੇ ਈਦ ਦੀ ਵਾਰੀ ਆਈ ਤਾਂ ਯਤੀਮ ਹੋਈਆਂ, ਜੇ ਕਫਨ ਦੀ ਵਾਰੀ ਆਈ ਤਾਂ ਪੇਕੇ ਮੁੱਕ ਗਏ, ਅੰਦਰੋਂ ਹਕਲ ਮਾਰ ਕੇ ਦਿਨ ਦੇ ਨਾ ਕਫਨ ਤੇਰੀ ਰਲ ਮੋਈ ਫੁੱਫੀ ਨੂੰ ਕਫਨ ਦੇਵਾਂ, 3 ਹਕਲਾਂ ਦੇ ਬਾਅਦ ਗਰੀਬ ਨੇ ਮੋਢੇ ਤੋਂ ਫੱਟੀ ਹੋਈ ਅਬਾਲ ਆਈ, ਉੱਤੋਂ ਸ਼ਾਮ ਦੀ ਦੂੜ ਸਾਫ਼ ਕੀਤੀ, ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਤੁਹਾਡੀ, ਅੰਜ ਵਧਾ ਕੇ ਰੋ ਕੇ ਆਦੇ ਮਿਲਵੇਂ ਸੀ ਉਜੜੀ ਨੂੰ ਕਫਨ, ਮੈਂ ਕਦੀ ਨਾ ਪੜਿਆ ਮੇਰੀ ਗੈਰਤ ਜ਼ਮੀਰ ਹੀ ਮਲਾਮਤ ਕਰਦਾ ਜੋ ਮੈਂ ਲਫ਼ਜ਼ ਆਖਾਂ, ਜੋ ਬਾਕਰੁਲ ਉਲੂਮ ਅਤੇ ਜ਼ੈਨੁਲ ਆਬਦੀਨ ਨੇ ਜੰਗਲ 'ਚੋਂ ਲੱਕੜੀਆਂ ਜਮ੍ਹਾਂ ਕੀਤੀਆਂ ਅਤੇ ਆਲੀਆ ਦਾ ਮਈਅਤ ਰੱਖਾ, ਨਹੀਂ ਇਹ ਆਮ ਬੀਬੀ ਨਹੀਂ, ਇੱਜ਼ਤ ਅਤੇ ਤੌਹੀਦ ਸਹਿਣੇ, ਹਿਜਾਬ ਉੱਲਾ ਬੀਬੀ ਹੈ, ਗੈਰਤ ਉੱਲਾ ਬੀਬੀ ਹੈ, ਮੈਂ ਬਾਈਜਾਨ ਇੰਝ ਪੜ੍ਹਦਾ ਰਹਿਣਾ, ਪੀਰ ਅਹਿਮਦ ਸ਼ਾਹ ਜੀ ਮੈਂ ਇੰਝ ਪੜ੍ਹਦਾ ਰਹਿਣਾ, ਜੋ ਆਸਮਾਨ ਤੋਂ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਆਖਦਾ ਪਿਆ ਜੇ ਤੇਰੀ ਸਮਝ 'ਚ ਆ ਜਾਵੇ ਤਾਂ, ਮੈਂ ਇੰਝ ਪੜ੍ਹਦਾ ਰਹਿਣਾ, ਆਸਮਾਨ ਤੋਂ ਤਾਬੂਤ ਨਾਜ਼ਲ ਹੋਇਆ, ਅੱਖ ਲਫ਼ਜ਼ ਕਿਸਮਤ ਕਿਸਮਤ ਦੀ ਬਾਤ ਹੈ, ਵੀਰਾਂ ਵਾਸਤੇ ਜੋੜੇ ਆਏ ਹਾਏ, ਬਹਿਣ ਵਾਸਤੇ ਤਾਬੂਤ ਆਇਆ, ਹੁਣ ਦੱਸੋ ਤਾਂ ਮੈਂ ਬਹਿਣ ਕਰਾਂ ਅਤੇ ਭਾਈ ਨੂੰ ਮੈਂਬਰ ਦੇਵਾਂ, ਮਈਅਤ ਕਿਤਨੇ ਬੰਦੇ ਚਾਹੀਦੇ, 4, ਇੱਥੇ ਕੌਣ ਕੌਣ ਹੈ, ਹਿੱਕੇ ਬਾਕਰ, ਹਿੱਕੇ ਸਜਾਦ, ਹਿੱਕੇ ਚਿੱਟੇ ਵਾਲਾ ਅਲੀ ਫਿਜ਼ਾ, ਦੂਰ ਖਲੋ ਕੇ ਤੇਰੇ ਮੇਰੇ ਚੌਥੇ ਇਮਾਮ ਨੇ ਰੋਣਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ, ਉਹ ਸੈਦ ਉਮਤੀਆਂ ਸ਼ੀਆਂ ਸੁਣੀਏ, ਹਰ ਨਮਾਜ਼ 'ਚ ਮਲਕਾ ਜ਼ੰਜਵਾਰ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕੀਤਾ ਕਰ, ਇਹ ਉਹ ਬੀਬੀ ਹੈ ਜਿਹੜੀ ਸੈਦਾਂ ਦੇ ਹਰ ਦੁੱਖ ਸੁੱਖ 'ਚ ਸ਼ਾਮਲ ਹੋਈ, ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਜਿਹੜਾ ਸਜਾਦ ਨੂੰ ਰੋਂਦਾ ਡਿੱਠਾ, ਸਵੈਣ ਕਰਾਂਦਾ ਪਿਆ ਰੋਂਦਾ ਡਿੱਠਾ, ਉਸਦੇ ਨੇੜੇ ਆਈ ਹਕਲ ਮਾਰ ਕੇ ਦੀ ਸਜਾਦ, ਉਹ ਮਹਾਰੀ ਵਛੜਾ ਮੁੰਡਾ, ਰਾਤ ਰੋਣ ਵਾਲਾ ਮੁੰਡਾ, ਕੰਢਿਆਂ 'ਤੇ ਟੁਰਨ ਵਾਲਾ ਸਜਾਦ, ਇਹ ਵਾਸਤੇ ਰੋਣਾ ਨਾ ਜੋ ਮਈਅਤ ਚਵਾਉਣ ਵਾਲਾ ਥੋੜ੍ਹੇ, ਹਾਂ ਡਾਡੀ ਆਵਾਜ਼ ਹੀ ਰੋ ਨਹੀਂ, ਅਗਲੇ ਡੂੰਘੇ ਪਾਵੇ
پیو تے پتر چالے سو رو کے دی پچھلے پاوے جانن تے میں چٹے والا لے جاؤں اگلے ڈوئے بابا وین کریں دا پیاں اگلے ڈوئے پاوے باکر سجاد چاہے پچھلے ڈوئے پاوے جھکی ہوئی کمر نسل آباد ہوئی جھکی ہوئی کمر چٹے وال انج کر کے ودا گیا کل مار کیا دی مدینے مریا تڑے مرن دے مول پوینا آواز آئی تن ڈرا سونا گبن ڈیڑا ادھی رات لے علی اکبر تڑا جنازہ چاویا او سیدو جنت البقیع زہرا دے نال تڑی قبر بناویا مر جاواں کیویں نہ بڑا ممبر دی قسم اے جڑا اکبر دا نام اے ٹردے ہوئے سجاد قدم رک گئے کربلا در ویکھیا دن اکبر ویر جلدیاں پالن والی مر گئی شرم نہ کری میں چھڑیندا پیا ممبر پالن والی مر گئی ممبر دی قسم اے جڑا کربلا حق لائیے غریب قبر تو کمر تائیں باہر آئے جاگ وئی ملنگا قبر تو کمر تائیں باہر آئے اکبر دے سینے والے زخم تے مظلوم نے ڈوئے ہتھ رکھے نا تے رو رو کے آدے کھڑے نے اٹھی چھوڑ مزار ہن شام جلائے میں دے نانے دی تصویر سیدہ دے ماں مر گئی اے کری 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 پوچھ میرے کو عقل جو ماری اس کو آئے یا کوئی نہ ایک پاس عقل آئی ہے فضا دی پاوا میں نو دے میں محمد آ وطا عقل آئی آڈ ونجو میں نجو دا والی آ پتھر دل دا زامن نہیں سی ہو جڑا نجو دے والی دا نام آئے او میڈی آلی حسین دا میں اچھا جی آل گئے میت آلنا ہے علی دی ڈہا نکل گئی ہے رو کیا دی میڈا نبیان دا مشکل کو یا بابا روندا کیوں علی جلدی دینا تابوت پاوے چا ہاتھ پائے رو کیا دن پوچھ جولی تے غریب پیونو ڈسا کیویں بولیے نال نہ کر نہ شرم کر آ کیویں بولیے نال شرا آخری گل تے ممبر چھڑیندا پیا آیا میرا اللہ آیا میرا اللہ بتا کلا یہ ہٹ ونج میں حسن امیر ہاں میں بہن دے ادھار لاویں آیا نبی ویکھیا دن کیڑے ادھار لاویں آیا آواز آئی میں دو واری کفن پوایا او جڑے پرانی ذاکری سنن دے آدیو میرے میت چو تیر کڈھی رہی شاہ جی ممبر دی قسم اے کامران تروں حقلاں دے بعد چوتھی اگل آئی آواز آئی ہٹ ونج کربلا دا غریب دا نام ہے کفن دے بند ٹوٹ گئے اے کلمہ کیا دیے حسین کوئی اور شام ہائے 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 میں بسم اللہ کراں آخری گل تے ممبر سنیندا پیا کوئی اور شام بہن حاضر آواز آئی ہے تیری مہربانی ہرش بچائی آئی ممبر دی قسم ہے بند ٹوٹے ہوئے دعا لے جھولی اچ لے کے اللہ دی قسم ہے بند ٹوٹے ہوئے نسل آباد ہوئی کملے سجے وے دین ول کھبے وے دین زین العابدین وے کیا دین اما ہر کوئی جو آئی ہن کہندا انتظار ہی آس پاس وے دیے تے روندی ہے علی دی دید میت کم گئے رو رو کے آدھی کھڑیے او کیوں نہیں آ اے سن موت مری مایو مولا بازار کے ہر موڑ پہ زینب نے دی صدا سجاد سے پوچھو میرا عباس کہاں ہے موزہ سمائی ہماری نوجوان نسل ذاکری کا بہت ہی خوبصورت ناب جناب بھی علی نکی نکوی صاحب آپ کا ممبر پہ موجود آج کی شکمازے ولایت کا اگلا سجدہ ادا کریں گے ان کے بعد جناب ذاکر کاظم مختار صاحب ان کے بعد سید و ذاکری نفیس و ذاکری مرقع درد جناب پیر سید غلام عباس قاسمی سبب شادی وال اور کافی ساری شخصیات ہیں انشاءاللہ موجود ہیں اپنے اپنے وقت پہ حاضر ہو کر بادشاہ کی بارگاہ میں اپنا اپنا سعیدہ ذکر اپنی اپنی ذہنی وسعت کے مطابق ادا کریں گے تو بلا تاخیر سید و ذاکری ہماری نوجوان نسل ذاکری کی آکاش کا جگمگاتا ہوا ستارہ صرف ایک اعلان کرنا میں انتہائی مشکور ہوں قبلا دا جنہاں نے منتظر میں دی مامو دسو اچھا منتظر مادی صاحب دے مامون
مالک انہاں دی نسل آباد کرے، انہاں نے اج پرانی زاکری زندہ کیتی۔ قبلہ فضل حسین جوہر صاحب آل اللہ مقامہ و مرکد ہو، جنہاں دے شاگرد میرے نانا جی سید رحمت علی شاہ صاحب، اج او ساری جیڑی پچھلی پگ گئی اج سید غلام بادشاہ دے سر تے آندی پئی۔ مالک انہاں دی زندگی دراز کرے تے مالک انہاں نوں نظر بد تو محفوظ فرمائے۔ اے مہربانی کرو بابا جی، آؤ تشریف لے۔ کامران کے دوتر آپ تیرا بھی سہ اتیا اتیا موجی شاہ کتنے موجی شاہ موجی سید مہربانی سر کی سید حامد علی شاہ صاحب اچھا آؤ نا سلامت پیر جوڑ شاہ سور جی بسم اللہ ایک منٹ جی ایک منٹ کامرہ لگے آپ نال آپ